ترا ماتا جتا چمبلیے چمبلاں چمی تئی۔ ہاں نمونہ۔ ہاں۔ کے دوشی ماتا جتا؟ کس ماتا نجتا، اے سوتی تو کروسو جنگ واسطہ۔ کروسو من نہ، کروسو توئے، تو جستی نہ سگے۔ گڑا اے نوں جستی، اے ناکو سبزل سوتی۔ باندا مامی سوتا جی کہ من نہ من نہ سبزا گرا۔ تو پدا منا بیا جست بکن کہ اے سبز کئے، اے سبز چونی نی، ایشی تو کدی گرے، اے نوں جستا۔ تو گرگی چیزی ون نہ ئے۔ تو نوں گرگی چیزی ئے، سندھی پہلوان۔ شریں تو گار بوتگے۔ من کنٹانیا بوتگاں۔ شریں نمونہ، تو منا بگو تو کنٹانیا چی کتا؟ تو کنٹانیا چی کتا؟ ما چیپک رنگ کتا، ما چولا شربت با کتا، بلے بند بو۔ تو نمونہ ہر جاگہ بروئے، کور، دریا درست تشک باں، تو شومپا دیئے۔ اچھا، منا شوم نہ گوشے، تو کہ ادا نشتگے، مشکتگے سالانہ موسمی زانا، شوم گو گپاں، نہ کرزتگ گو گپاں۔ نمونہ، منا تی گپ وش باں، من ترا گپ پرمائینگایاں، تو ادا نبوتگے، منا ہچ وش نبوتا۔ ادا گڈ شکر مریچ، مور کپی، منا کنٹانی چی ہچ گون نبوتا، منا رایا دزا پولتا۔ نمونہ جان، دزوں شدیک کن۔ یار مردم لاتی وت نزا چی بکن۔ شر تو انو کجا روگا ئے؟ بارے سر کجا کپی؟ ما رویں یکی بلکہ مارا دکانی ءَ راہ داں، یکی پر مئے واڑی برو، یکی مارا زری دک برو دکان ءَ چیزی کو میزکی گر بیا۔ تئی شوم و شانزدہی ءَ ما و نہ وانت۔ منی چیا؟ وانگے وھدا کتاب کل کتاں۔ شتی کورا تلک چیکو، او ناکو احمد بگا تیجگ سچے، او امبک دزے۔ نمونہ تو ادا بوانتیں تو پائلٹی نہ بوتے گلف ایئر ءِ۔ او تو وا تو راشد ٹریکٹر کارا ئے۔ انہ کار نیست، مخلوقات ءَ زر نیست، پیشے وڑا بان و ماڑیاں بہ بندیت۔ بیکاری ءَ ٹریکٹر اوں اوشتاتگاں۔ گڑا برے منی ہمراہ بو، اللہ بادشاہی۔ برے رویں۔ رسی، اللہ بادشاہی رسی۔ گوشت، اے چی؟ اے بٹوائی نمونہ۔ بٹوائی؟ ہاں۔ اچھا، کس گندگا نہیں؟ نہ، انگو کس نہیں۔ نمونہ چسکا۔ سونس کارڈی۔ ہاں۔ یک اے ٹی ایم ای۔ اے ٹی ایم ای مانے؟ ہاں۔ دلبود ولد محمد۔ ہاں، بچارنی۔ دلبود ولد۔ شبو مچاری۔ دال، الف، بے۔ اڑے ہجی کنگ نہ لوٹی۔ ما وانتا دلبود ولد محمدی۔ منی خیال تو گیشتر وانتا۔ وانگی من گیشتر وانتا، بل دماغا ہچ نہ نشتا۔ او کو دنیا زر مانا۔ اے زر، ہمیش، اے ٹی ایم اے زر۔ سک باز مزار۔ نمونہ بریں گڑا جاگہ یا نندیں۔ کجا رو نندیں؟ تو سیڈ نندیں تو مردمی مر گندی۔ ہاں، ہاں، بریں۔ بے بٹوا چاری۔ منا گول زنا حراب کہ بٹوا ما چاری۔ کمو نمونہ دستے کی چاری۔ زرن کشے۔ تو مچا کتا یلہ ہی نہ دیے۔ نمونہ کجا نندیں؟ ادا نندیں۔ ادا؟ ہاں۔ بیا۔ باریں کجام بزکار ئیگیں؟ منا دئے، ما سری کناں۔ نمونہ چوشی بولائی و ناسرپدی نہیں کہ ترا بدنتی تو سری کنے، واتی ایمانداری ہے، منا ببخش۔ شہریں ریڈیو اسٹیشن ءَ فون کنیں، وتی نمبر ءَ دیں، ما زر چتا، ہر کسی گاں مارا وت رابطہ کن۔ واٹس اپ ءَ ہوں دینی، تو چی گوشے؟ بچہ ما ہمے واٹس اپ ءِ حقا نا، ہمے ریڈیو شر نہیں۔ شی نمبر ءَ بجا، ما وت گپ جنگو۔ آؤ، گپ جنے۔ آؤ۔ بزو، نمونہ رنگ روگا۔ ہلو، السلام علیکم۔ کئے چہ کجا گپا ئے؟ من میر نوداناں، من دپا چہ گپایاں۔ منی واجہ، منی مطلب چہ کجام ہلکا؟ من دوری ہلکے گپاں۔ واجہ شمئے فرمائشی سوتانی مراگش ءَ شمئے دل پسند ءَ شمارا وش اتک گوشاں۔ او سوتے چیزی فرمائش کنگ لوٹے؟ اناں، من بٹوائے چتا۔ 50,000 کلدارے مان، اے ٹی ایم مان نی، سونیس کارڈ مان نی، مردے نام دلبودیں۔ زبردست، وتی ایڈریس ءَ بدے، وتی نمبر ءَ بدے، من شنگ کنانی، بلکہ ہدا بند در بیتیں۔ آفرین ترا تئی ایمانداری ءَ، اے دور ءَ زر کئے واپس کن؟ سلام ایں ترا۔ اصل گپ ہمشی، من بزگ کن، من زہنی پریشانی، دلبود نام ءَ انچیں سوتی ندر بکن کہ دلبود دل بود بیئے۔ نالتیں ترا، اے کپونا۔ گپا گوش نداری، پیسرا ایمانداری ءِ گپا جا، انو ایماندار کجے؟ یک چراگی بزور، او بتی بزور، سیدانا گیس بزور، سجے بازار جناکا جناکا ایمانداری مردم نہ گندے۔ ایمانداری، بری زر بار کنی۔ دیما باری کنے؟ آپ درمی۔ بری۔